دوستو، اے ݙیکھ گھنو کہ پاݨی جیڑھا نا خشکی کوں مات ݙیندا آمدے، خشکی کوں مٹیندا آمدے، ݙیکھ سڳدے وے۔ ٹردا پئے پاݨی میں کھاݨ۔ آہستہ آہستہ آندا پئے پاݨی۔ یعنی کہ اتھوں اساں اندازہ لیندے سے پاݨی واقعی کنفرم ہے، آندا پئے۔ پاݨی واقعی آندا پئے۔ اتوں گہرے بادل بݨ آئن، لڳدے بارش دا وی امکان ہے۔ سن 73 والی ڳالھ ہے۔ سن 73 والی ڳالھ ہے، ایں دفعہ بس۔ تلوں دا پاݨی، اتوں دی بارش۔ کم اوکھا ہے وے۔ ٹھیک ہے نا، اے ݙیکھو، اساں دریا تے آئے کھڑے سے۔ دریا جیوں جیوں چڑھدا ویندے۔ اے ݙیکھ گھنو۔ جے تک نظر ویندی ہے، پاݨی وی پاݨی ہے وے۔ اے تھوڑی خشک جگہ ہے، اتھاں وی آندا ویندے پاݨی۔ ٹھیک ہے۔ اساں اپݨا فرض نبھائے سے، اے تہاݙی خاطر آئے ہیں۔ ٹھیک ہے نا؟ تے چیک کرو، ول ساکوں کمنٹس اچ ݙسیسو کیا کرݨے، کیا نہیں کرݨا۔ ہاں دوستو، تساں ݙیہدے ودے وے کہ پاݨی جیڑھا نا چانس ہن دریائے چناب دے آوݨ دے۔ چلو تہاکوں ݙکھیندے ہیں، پہلے وی تہاکوں ݙکھائے سے، ولا ݙکھیندے پئے ہیں کہ تساں چیک کرو کہ پاݨی چڑھدا آندے تے آوݨ دے چانس we ہن۔ اللہ کرم کرے وستی والی سائیڈ توں نہ ونڄے۔ تساں جیڑھا نا دعا منگا ہے، اساں وی دعا کریندے ودے ہیں کہ تساں وی دعا منگا ہے۔ اللہ کرم کرے۔ ہک تاں بارشاں، ݙوجھا اے سیلاب آندا پئے۔ او پریشانی دا سامݨا کرݨا پئے ویسی۔ ݙوجھا اے ہے کہ بیماری وی آئی ودی ہے، جانوریں کوں بیماری لڳ ڳئی ہے۔ اللہ بچاوے یار، ٻہوں پریشانی دا سامݨا کرݨا پئے ویسی ساکوں تاں۔ جانور وی مردے پئن، بارشاں وی جیڑھا نا اپݨی عروج تے ہن تے ایݙوں اے پاݨی وی آندا پئے۔